بار تىلى سۆزلەپ قالدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۆتكەندە تۈنۈگۈنلەردىن بىز مۇھاكىمە ئېلىپ بارالمىدۇق. ئەمدى كېلەيلى، بىز سىلەرگە تاپشۇرۇپ بولدۇق. ناتو 3-كۈنى، 2-كۈنى لوندوندا ئېچىلدى ناتونىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش يىغىنى. 3-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى ماقۇل. 407 ئاۋاز بىلەن، بىر ئاۋازغا قارشى 407 ئاۋاز بىلەن. بۈگۈن ئەمدى ئۈچىنچى بولۇپ بۇ خەۋەر كەلدى، كۆردىڭىز. ھازىر شىنجاڭدا ياشاۋاتقان پۇقرالار خەنزۇلار ھەم ئەمەلدار خەنزۇلار ياكى بېيجىڭ شىنجاڭغا ئەۋەتكەن ئەمەلدار خەنزۇلار ئارقا-ئارقىدىن شىنجاڭدىن ئايرىلىشقا باشلىدى. بىر خەۋەردە 4-كۈنى مىڭجىن خۇپەي تېلېۋىزىيەسى قېچىشقا باشلىدى، دېدى. ئېسىڭلاردا بار، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، 79-يىلى خىتاي قاچتى ۋەقەسى. شۇ ۋاقىتتا جەمئىيەت تارقالغان گەپ سۆزلەرنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، 69-يىلىمۇ، 79-يىل. نېمە دېسىڭىز، ھازىر دېدىكى، بۇ يەرگە تاجاۋۇز قىلىدىكەن كىمدۇر بىرسى. مەسىلەن، يەنى ئوچۇق ئېيتساق، ھېلىقى يۇرتقا قايتىش پولكى كىرىدىكەن كىمدۇر بىرسى. مۇشۇنداق گەپلەر بىلەن قاچ-قاچ، قاچ-قاچ بولۇپ كەتكەن ئىدى. ئۇ كۈنلەر ئۆتتى دەيلى. ئەمدى بۇنى ئىككىنچى قېتىم باشلاندى دەيلى. ئەمدى ئەۋۋەلقىسى يالغان خەۋەردىن چۆچۈپ كەتتى دېسەك، ئەمدى سىز راست خەۋەر ئاستىدا بۇ يەردە ياشاۋاتقان خەنزۇلار، ھەتتا ئەمەلدارلار چۆچۈشكە، قېچىشقا باشلىدى دېگەن گەپ. ياكى چىرايلىق ئېيتايلى، شىنجاڭدىن كېتىشكە باشلىدى دېگەن گەپ. قەيەردىن كەلگەن بولسا، شۇ يەرگە كېتىشكە باشلىدى دېگەن گەپ. سىلەر بىلىسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، تۈنۈگۈنلەردىن لېكسىيەدە سىلەرگە سۆزلىدۇق. 11 قېتىم، سەككىز قېتىم، ھەتتا سەككىز ئورگان بۆلۈملەر ۋە 11 ئورگان بۆلۈملەر ئامېرىكىنىڭ دۆلەت مەجلىسىدە ماقۇللانغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىگە، كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىگە قارشى بايانات ئېلان قىلدى. تەسەۋۋۇر قىلىپ بېقىڭ. بۇنىڭغا ھۆكۈمەت ئىپادە بىلدۈرگەن ئىكەن، تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئىپادە بىلدۈرگەن ئىكەن، جۇڭگو مەتبۇئاتلىرى بۇنى خەۋەر قىلىشى كېرەك. سىز بىلىسىز، شىنجاڭ گېزىتى دەپ بىر گېزىت بار، قەشقەر گېزىتى، ئىلى گېزىتى دەيدىغان گېزىتلەر بار. بۇ گېزىتلەرگىمۇ ئەۋۋەل خىتايچە نەشر قىلىنىپ، خەۋەر قىلىنىپ، بۇ خەۋەرلەر كېيىن تەرجىمە بىلەن ئۇ گېزىتلەرگە چىقىشى كېرەك. بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇنىڭدىن نېمە كۆرىمىز؟ خەنزۇلارنىڭ قۇلىقى ئۇزۇن. ئۇ مەركىزىي ھۆكۈمەتنىڭ ئىچىدە بولۇۋاتقان ئىشلار نېمە؟ جۇڭگونىڭ تاشقى مۇناسىۋەتلىرى بولۇۋاتقان ئىشلار نېمە؟ جۇڭگو زادى قانچىلىك دۆلەت؟ قانچىلىك كۈچى بار، قانچىلىك كۈچى يوق؟ بۇلارنىڭ زادى مەنىۋىيەت، جۇڭگو دېگەن بۇ دۆلەتنىڭ خەلقىنىڭ مەنىۋىيەت قۇرۇلمىسى نېمە؟ بۇ خەنزۇلارغا بەش قولدەك ئايان ئىشلارغۇ. سىز بىز تېخى بۇنى ئىچكىرىلەپ تەھلىل قىلالمايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. مۇشۇ خەۋەرلەر گېزىتلەردە ئېلان قىلىندى. مەسىلەن، ماۋزۇ قويۇلدىكى، بىزنىڭ دىنىي ئىشلار كومىتېتىمىز ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى دۆلەت مەجلىسىدە ئاۋام پالاتاسى ماقۇللىغان، مەسىلەن، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى تەنقىد قىلدى. مۇشۇ ماۋزۇ چىقىش بىلەنلا، ئىشنىڭ نېمە ئىكەنلىكىنى، ئىشنىڭ قەيەردىن باشلىنىپ، قەيەرگە كېتىۋاتقانلىقىنى ۋە بۇنىڭدىكى نېمە ئىشلارنىڭ يۈز بېرىشىنى پەملىسۇن، پەملىمىسۇن، ئۇ يەردىكى كۆچمەن خىتايلار ھازىر تەسەۋۋۇرغا ئېلىشقا باشلىدى. شۇنىڭ بىلەن بۇلار قېچىشقا باشلىدى. ئارىلىقتا بىر سۆزلىگەن لېكسىيىمىزدە ۋەتەنداشلارغا شۇنداق دېگەن ئىدۇق. ئۇ تەرەپتە بەندە ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ، ئۇيغۇرنى جازا لاگېرىغا نەزەربەند قىلىۋاتىدۇ. بۇ تەرەپتە ئاللا ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ دېگەن ئىدۇق. مۇشۇنداق كېتىۋاتىدۇ دېگەن خەۋەرنى خەۋەر قىلغان. ئەمدى بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ دۆلەتنىڭ قۇدرەتلىك كۈچى. قۇدرەتلىك كۈچى كۈچ بىلەن ئىپادىلەيدىغان ھەق، ناھەق مەسىلىسى. مەسىلەن، ھەق نېمە كۆرسىتىپ بېرىش، ناھەق نېمە كۆرسىتىپ بېرىش. جۇڭگو، سىز نېمە قىلىۋاتىسىز؟ بىر ئېتنىك مىللەتنى قىرغىن قىلىۋاتىسىز. ئىرقىي قىرغىنچىلىق، ئىرقىي يوقىتىش بىلەن شۇغۇللىنىۋاتىسىز. گەرچە شۇنداق دېمىگەن بولسىمۇ، ئامېرىكا جىم تۇرمايدۇ، سۈكۈت قىلمايدۇ بۇ ھەرىكەتكە، دېدى نەنسى پېلوسى خانىم. شۇنداقلا نېمە دېدى؟ بۇ قېتىم ماقۇللانغان قانۇن لايىھە بىز ئۈچۈن ئېيتقاندا، بەلكى ھەقىقەتنى ئاشكارىلاشقا ياردەم قىلىدۇ، دېدى. بەلكى ئەسلى قىياپەتنى ئاشكارىلاشقا ياردەم قىلىدۇ، دېدى. بىز خەنزۇلارنىڭ ئاشۇنداق كېتىشىنى قارشى ئالىمىز. سۇ يوق دېدۇق بۇ شىنجاڭ دېگەن يەردە. ئارتۇق بوز يەر يوق بۇ شىنجاڭ دېگەن يەردە. قۇرغاقچىلىق. يا سىز ياشىيالمايسىز بۇ يەردە، يا ئۇيغۇرنى ياشىغىلى قويمايسىز بۇ يەردە. ياخشىسى، چاڭجياڭ دەرياسى، خۇاڭخې دەرياسى، ئىككى دەريانىڭ ئوتتۇرىسىدىكى دۆلىتىڭىزگە، سەددىچىن سېپىلىنىڭ ئىچىدىكى دۆلىتىڭىزگە قايتىپ كەتسىڭىز، سىزمۇ ئارام ئالىسىز، بىز ھەم ئارام ئالىمىزغۇ. ئۇيغۇر ھەم ئارام ئالىدىغۇ. مەن بىر مىسالنى كۆرسىتىپ بېرەي، ھۆرمەتلىك رەئىس شى جىنپىڭ، مەن سىزنى شۇنداق ئاتاي، شۇنداق ئاتاشقا رۇخسەت قىلىڭ. قاراڭ، مانا ما سىياسىتىڭىزنى سىز ئەۋۋەل ئۇنداق بەلگىلىگەنتىڭىز، بۈگۈن مۇنداق نەتىجە بېرىپتۇ. 11-ئاينىڭ 7-كۈنى موسكۋادا قىزىل مەيداندا رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ ھەربىي پارادى بولۇپ ئۆتتى. سەھنىدە مەركەزدە ئۈچ ئادەم ئولتۇرۇپتۇ. ئوڭ تەرەپتە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. ئوتتۇرىدا بىر گېنېرالمۇ مارشال، ھەربىي ئۇنۋان دەرىجىلىك ئادەم. ئۇنىڭ سول تەرىپىدە قازاقىستاننىڭ سابىق پىرېزىدېنتى نۇرسۇلتان نەزەربايېۋ ئولتۇرۇپتۇ. تۈنۈگۈن قازاقىستان رۇسىيەگە مۇستەملىكە ئىدى. سابىق سوۋېتلەرگە مۇستەملىكە ئىدى. ئۇرۇش بولمىدى، تالاش بولمىدى، نېرى تۇ، بېرى تۇ دېمىدى. رۇسىيە گورباچېۋ چىرايلىقچە، ئەنە مۇستەقىللىقىڭىزنى بېرىۋەتتى رەئىس شى جىنپىڭ. بۈگۈن قاراڭلار، موسكۋادا ھەربىي پارات كۆرەك سەھنىسىدە بىرگە ئولتۇرۇپتۇ. نېمە دېگەن ياخشى مۇناسىۋەت! دۇنيادا ئادەملەر شۇنداق بولۇشى كېرەكقۇ. دۆلەتلەر ھەم شۇنداق بولۇشى كېرەكقۇ. مىللەتلەر مۇناسىۋىتى ھەم شۇنداق بولۇشى كېرەكقۇ. زامان مۇشۇ يەرگە يېتىپ كەلگەندە تەقەززالىق ئىقتىساد كەلگەن شۇنداق بولۇشى كېرەك. ئەكسىچە سىز نېمە ئىش قىلدىڭىز، رەئىس شى جىنپىڭ؟ خۇددى نازاكاڭدەك، نازاربايېۋتەك رول ئوينايدىغان بىر ئادەمگە، خۇددى قىرغىزىستاننىڭ ئاقايېۋتەك رول ئوينايدىغان بىر ئادەمگە، مەيلى ئۆزبېكىستاندىكى رەھمەتلىك ئىسلام كەرىموۋتەك رول ئوينايدىغان بىر ئادەمگە، ئۆزىڭىز تەربىيەلىگەن، ئۆزىڭىز ئۆستۈرگەن بىر كادىرغا، بىر ئۇيغۇر كادىرغا نېمە سەۋەب؟ سىز يېقىندا مۇددەتسىز قاماق جازاسى ئېلان قىلدىڭىز. يېقىندا سىز شىنجاڭ مەسىلىسىنى بىر تەرەپ قىلىشىڭىز بۇ زۆرۈرىيەت. دۇنيا ئالدىڭىزغا قويغان زۆرۈرىيەت. سىزگە تاشلىغان مەسىلە. سىز تىكىلىپ قارايدىغان ۋە ھەل قىلىدىغان مەسىلە. مۇشۇنداق پۇرسەتتە ئۆتكۈنچى دەۋرگە بىر ئادەم كېرەك بولىدىغان بىر پەيتتە رەئىس شى جىنپىڭ يەنە ئالدىراڭغۇلۇق قىلدىڭىز، يەنە تەنتەكلىك قىلدىڭىز. سىز نۇر بەكرىگە مۇددەتسىز قاماق جازاسى بەردىڭىز. بۈگۈن خەنزۇلار كېتىۋېتىپتۇ شىنجاڭدىن. بۇنىڭغا ھەيران قالىدىغان ھېچقانداق يېرى يوق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. نېمە ئۈچۈن مۇشۇنداق دەيمىز؟ سەۋەبى شۇنداقكى. نېمە ئۈچۈن مۇشۇنداق دەيمىز؟ سەۋەبى شۇنداقكى، 1950-يىلى ستالىن بىلەن ماۋزېدۇڭ بىر ئۈستەل ئۈستىدە ئولتۇرۇپ، ستالىن يۈزمۇ يۈز ھالدا ماۋزېدۇڭغا شۇنداق دېدى: «ئاھالە كۆچۈر» دېدى. مۇستەملىكە رايونغا ئاھالە كۆچۈر دېدى. ئاھالە كۆچۈر. مۇستەملىكە رايونغا ئاھالە كۆچۈرۈش، بۇ 15-ئەسىردىكى ئىتالىيەلىك سىياسىيون ماكياۋېللىنىڭ مەنتىقىسى، سەپسەتىسى ئىدى. 15-ئەسىردىن 500 يىل ئۆتتى دەيلى، ستالىن ماۋزېدۇڭغا شۇنداق تاپشۇردى، ئاھالە كۆچۈردى. يەر بولمىسا نەگە كۆچۈرىسەن بۇ ئاھالىنى؟ سۇ بولمىسا نەگە كۆچۈرىسەن بۇ ئاھالىنى؟ مەن تۈنۈگۈن دېدىم ئەمەس، بىڭتۈەننى چېكىندۈرىسەن دەپ. چۈنكى دۇنيادا مىللەت مەسىلىسى تارىختىن بېرى ھازىرغىچە ۋە بۇنىڭدىن كېيىن ھەم مىللەت مەسىلىسى بۇ يەر، سۇ، مال-مۈلۈك مەسىلىسىدۇر. ھازىر يەر زېمىننىڭ 95 پىرسەنتىنى بىڭتۈەن ياكى قوراللىق كۆچمەن خىتايلار ئىگىلەپ بېسىپ تۇرغاندا، ئۇيغۇرلار قەيەردە ياشىماق كېرەك؟ قەيەردە ھايات كەچۈرمەك كېرەك؟ مۇشۇ ئىشلار ئەمدى جىددىيلىشىپ ئالدىڭىزغا كەلدى. بىز بۇ خەنزۇ كادىرلارنىڭ، خەنزۇ پۇقرالارنىڭ مۇشۇنداق شىددەت بىلەن شىنجاڭدىن ئايرىلىشىنى چاۋاك چېلىپ قارشى ئالىمىز. بۇ يەردە كىمنى ئۆچ كۆرگەنلىكىمىز، كىمنى يامان كۆرگەنلىكىمىز، بۇ مەسىلە مەۋجۇت ئەمەس. ئادەم بىلەن ئادەم ياشايدۇ. مەسىلەن، قازاقىستان مۇستەقىل بولدى، قىرغىزىستان مۇستەقىل بولدى. ئۇ يەردە ياشاپ قېلىۋاتقان ئورۇسلار يەنە شۇنداقلا ئوخشاش ياشاۋاتىدۇ. كېتىمەن دېسە، قازاقىستان رۇخسەت قىلدى. كېلىمەن دېسە، قىرغىزىستان قارشى ئالدى. مۇشۇنداق دۇنياغۇ. مەيلى خەنزۇلار ھازىر قالىمەن دېسۇن، قېلىۋەرسۇن، كېتىمەن دېسە، كېتىۋەرسۇن، ئۆزىنىڭ ئىختىيارى بۇ، تاللاشقۇ. تۈنۈگۈن دېدۇققۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ خىتابنامىسىدا. بۇ تاللاش، لېكىن تىنچ يول بىلەن. ماۋزېدۇڭ شۇ ۋاقىتتا نېمە دېدى؟ شىنجاڭ تىنچ يول بىلەن ئازاد بولدى. كىمنى كىمدىن ئازاد قىلدىڭىز، ماۋزېدۇڭ؟ بۇ نېمە گەپ؟ بىر ئىچكىرىدىن كېلىۋاتقان خەنزۇنىڭ قوشۇنى، يەنى خىتاينىڭ ھەربىي قوشۇنى ئۇيغۇرىستاندا ئۇيغۇرنى كىمدىن ئازاد قىلدى؟ قىزىق بىر ھېكايىغۇ بۇ. سىياسەت ساھەسىدە مۇشۇنداق مەنتىقە بارمۇ؟ بار. كىمنىڭ قولىدا؟ مۇستەملىكىچىنىڭ قولىدا. ياكى كونا مۇستەملىكىچىنىڭ قولىدا، ياكى يېڭى مۇستەملىكىچىنىڭ قولىدا. مەن سېنى ئازاد قىلدۇق. ئەمدى بۈگۈن دەۋر كەلدى. ماۋزېدۇڭنىڭ ئەۋلادى، شۇنى توغرا چۈشىنىڭلاركى، سىلەرمۇ خۇددى شۇنداق تىنچ يول بىلەن. قاراڭا، ما خەنزۇلارنى، بىز قارشى ئالىمىز بۇ كېتىۋاتقان خەنزۇلارنى. ھەرگىز قېچىۋاتىدۇ دېمەيمىز، ئۆزلۈكىدىن ئاڭلىق ھالدا كېتىۋاتىدۇ، ۋەزىيەتنى تونۇپ يەتتى. ھازىر شىنجاڭ گېزىتى، قەشقەر گېزىتىگە چىقىپ قالدى ئامېرىكا كونگرېسسى، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى. ئۇلار سەندىن مەندىن ئاڭلىق، ئۇلار بىلىدۇ ئىشنىڭ نېمە ئىكەنلىكىنى، كېتىۋاتىدۇ، بۇلارنى قارشى ئالىمىز. شۇڭا ئۇلارنى خىتاي دېمەيمىز بىز، ئۇلارنى خەنزۇ دەيمىز. ئۆزىنى تونۇغان ۋە باشقىلارنى تونۇغان دەۋرگە كىردى. مەسىلەن، ئۇيغۇرنى تونۇدى. ئۇيغۇرنىڭ مەقسەت مۇددىئاسىنى تونۇدى بۇ كۆچمەنلەر. ھەم ئۆزىنىڭ نېمە ئۈچۈن بۇ يەرگە كەلگەنلىكىنى، نېمىگە قورال بولغانلىقىنى. مەسىلەن، بىر مۇستەملىكە سىياسەت سىستېمىسىغا كولوننا، زاپاس قوشۇن بولغانلىقىنى تونۇپ يەتتى. شۇنداق ئەمەسمۇ؟ قارشى ئالىمىز بۇلارنىڭ كېتىشىنى.